الأحباب مثل اسماء الزفلاون مرحبا سون على صارات المغرب هذه سنات مرحبا سون الديانة بوسكي كنت نوميت مثلا يا السبت نتسويد تديات السبت نتسويد تمثالين نعطي ديالي دران دي سمانه نعطي الدورت قاعد انا ناوي ان فكاون لاكارونا استديوهات نقردش في تمثالين قاد في تامغرين السن فين دران دي الدورتي قاعدان زرا عطاس تمثالين دران يمكن نادي السبت هذه السمانه قاعدان نهضر ادنوا ان قد شكائن مولانا لي سانديكا سورتو سانديكا اوتونومي ثمورت ناغمي انا غلاف ان الخدمه يفكاس ان اولتيماتوم الناس نال 30 مارس الى قيال ان مولايا ان سانديكا لا قد يفك لا ليست لي زاديرون سن لا قد يفك لا بروف كوم كوا يسعى 20% تمثيليا على ريبريزونتاتيفيتي دي لي زونتربريز تاكي تاسيتي ولان كوم كوا يبغى هذه رز المومون سوسيال انت يقول سناكي ما تص لي مومون سوسيو كثران سورتو يعني جايين تموتنا سورتو لي ريزيدون جايين لي ريزيدون تموتنا ودغان نتسويرا يسل مدن لي زونسينيون تجد تمثال تمزود ذات لا تمثال نت مثلا تمثال تسوها من الدراسة من كيف دلاقي إن غلفن ونبرنا الحكومة مرت مسبوط في لقانا ودلنا فيريس بدنا نعرفها إن غلفنا تصيك فهمنا لا شو المعنى وفدلا قد نوار تمثال تجي باش نكون نسي عاد نقرص في الناس ديغان نهضر في ماس شكيب خليل أنا وكسنا شكيب خليل يغالس القوة سمي يافي ان موندا داري انترناسيونال ومن بعد يغالد السمح ناس مازما دينار نعاودو غنف مثل تاكي يغال يقدرش يروح نقال يفدا دي الزوايا ثورة هنا يقدرش دي السداويين يخدم لي كونفيرونس تازيك فهمنا قدرش يجي بالك يسعى يشد 2019 هذا النهار انا تمثل تاكي نهضروا دانيت مثلا في المسيلي المسيلي هذا حمر بي دام دانس ميليتون بوليتيك توسني كسوانغان ل 7 افريل 1987 ايش بان الساعه هذا النهار تمثل تاكي نزار انو تمدنا كذا انا نزار نهضر في لي زاساسينيا بوليتيك يقدرون اللي تموت ناس 62 قبل بليتو قبل 62 الميت سوراكا ايت مثلا تيجي تمثالين ندور تاكي وصل الفرحه مقران ذاك غور الاستديو نساع كرا انفغون الحرمار ذوق لوك مدام حوريه كاسيوي تاكي تسلم هذا الزفلام الزفلك مدام كاسيوي ماتر كاسيوي سمحي يمكن نعطيك التسليمات تيلو كذا ان شاء الله سكيدي الاستوديو دعنا ديريك مثلا طاهر سيسيرير وكذا لما غنازي الساتيت الزلفله كاسي طاهر الزلفله ثن ميرتي ما دار ما كنا في كتينا ثن عسيما سنكوي واسمتني ويقلن ذاك سور البلاطو سلام ضم قراحاني واذا كيس دي سلن المغربي ثن ميرتي كاسي طاهر مثلا سمير بواليلي يون مدبروا كذا الفنا هذه نكود الزلفله كاسي سمير الزلفله وانت المهر مقدار مثلا ولتقي بس هي انت سليمو كيف غادي تولي التربيه المغاربيه ما ثم بدا اما ميديترانيين ناس نعم بالك كاين لاتلانتيك فوالا مثلوا حردينا المغاربيه بوركوا با توانيت دي كندا توانيت الزلفلك مسع بس بالجود اذا ما غنى انا الزلفلك الزلفله السلام عليكم مشي مفرج المغاربيه في سنات سومه عند مثلا ميرتيك يعطيكم الصحه شكرا طاسيت مثلا دي الناس الفيديو هذه الاستوديو قبل ما نعدي هذا نقرش التمثال البوساكي فكنت ما تقيموا كنا ساعه يون ريبورتاج نايون فيتي تخميت دولت مثلا ناصره في تمثال البوساكي تنولي ودنو لاغو ذكواسي شفان الساعة 7 افريل 1987 يتسوانغا أمستان علي مسيلي أزامول ومن نوضو نضاح غاف تغذوث ذي الجزائر نتللي ذي الحرمة ذي فرنسا يغليغ 3 رصاصين الغدر أكادي ثينغان فغانا ذنغانا كافارا وحيد ذي السواع ثني يكحصلون يوذافو غام صفاطلي أم فرجاق ذي ثاغوشت سلموتيس وثنا مكرار رزان حسين ايت حمد زعيم لفافاس ذو قماس يميلا ذا فوسينس ظرفيقن الكفاح علي مسيلي يوث غاف الجزائر نتللي ورعاذي ولا انتفاث يميغ الجزائر بوسامة زاليت ذي الجزائر البطل تسمح قرانيث ذي الجزائر يسر وثن يعذاون انتوذرث يتشان ثمورث يران ثخمامت ايوغذوذ الساغة لنتوالي ذيك السن بوين ثامورث غار وسياخ نغان وكرن مازال سعى نذم إسالة قفارنا جذوذ ومازال طمع ذو كرسي الحكم السثامورت السوحاش سكرب وين أرد ينطقن يوغي البطل أثي تشوذ بوز سكرب وين يفغاني تنادين ذي فدلوذ من الجزائر سجلال زنت ركضنت أوثنت أرزان يوكتي سدي وين الدولة هدن ثامورث سيلساس أي غار
قمانات الدكلان إيزايريا مرة يون ووال نسن يوث نتيغري نسن وثقرعنا فريد إوا قاذا لي سكساياني ثالث ثيس خمسة أقاذ يبغانا سغصفن ذي العمار الباطل ذي الزور أقاذ شكون تظن ديك جفار انفخامته ألي تفريحا سلموندا ويس خمسة. ومادام الرئيس بخير حنا هذا كله يمشي عند السيد الرئيس عن الوثيقة كذلك يترجاو ويطلبوا استمرارية في المهمة تاع فخامة الرئيس مثل ما بداها في 99 والكلمة الأخيرة ليه. احنا كحزب التحرير الوطني بصفتي كأمين عام نتحمل المسؤولية نتاعي ونكون الناطق لكل المناضلين والمواطنين اللي عبروا عن الرغبة نتاعهم والآمال نتاعهم باش فخامة رئيس الجمهورية يواصل المهمة نتاعو مع الحزب العتيد العمود الفقري نتاع الدولة هو جبهة التحرير الوطني. في سنتيك هذا مثلا يمكن ولا ما ولد عباس تبارك الله فنانيك زميتها سا قبل ما نهضرت مثلا نسمعني قاعدين بعض هضرات مثلا بوسكي ماس ولد عباس يمكن ناك زميت ويطالب إماز بوتفليقة في ديمانيس ديس 5 ديال 2019 أكي تلقيت مسالت تم زوتاف داغ مثلا عباس بالجودية سي عباس قال إنه الوقت ولد عباس قال لا قد تهضر ما في السانكيام موضة مام يحاسب فكرة يمدبر نو كافاريسيمي خدمن دي كوميسيون خدمن لو جانكي باش سيبورتين تمثيل تاكي ساكي اكس ميت هناياك ان طلبي مسبوط في القادس في ديمانيس دي فراني قاعد يلحون هضره صاي اكس ميت البوفوار يختار بوتفليقه نو سي با وزملاء قبل يعني سكواز في فنانين في الويث مي وإذا شاد ديسبين يوث الحالة يعني يستدير ثمورت الجزائر امام يعني ليستوار الجزائر بلوكاج يعني ليون البلوكاج بوليتيك بلوكاج اوسي هيستوريك ولاش يعني اون فيزيون كلار ايمورليون زملاء ديني ساغو سكواز اديني سانكيام موندا ميم تاكتيكمون سادير بوليتيكمون وزمرتارا كوني نزرا باللي ميم سادير لي موندا يعدان باللي جوسكا قريبه تفاك الموندانس باشها تجاجان سسبانس جوسكا لا ديرنيير مينوت مي ثورة اسكواس يعني قبل نتفرانين نزرا الحاله واش تيدير ثمور ديجا باسكو ماشي ثورة داس الوايق هلكن يعني داس الوايق هلكن ثمور ثاني تهلك ثمور تهلك مليح ماشي même تمثالت ان سانكيام موندا افيك لو طون سي ديباسينغ سادير تقيمه راه ساعه سي باناليزي تو كنروح نغوتو حنا سانكيام موندا سي با ان بروبليم مي توجور l'Algérie c'est-à-dire l'Algérie 5 سنين يديث دون ناق لا بيريود يديث دون اسكو زمر تستحمل الحاله نكوني نزرا باللي الحاله الجزائر تركم الكوتي ليكونومي الكوتي سوسيال الكوتي بوليتيك Ernuya soyou kuli l'absence totale, il y a un vide au niveau de pouvoir politique. Yani, ou lâche un pouvoir, la décision politique de ça, حدوري زري كفوس منهم. Donc même الويني وزمرنا لا قنعن غاس ما قنعن الشعب 2014 قنعنت باسكو مازال يدري من وغن يعني العباس يدري من فرق يدري من سعاني بازاكني سوسيال سوسمنت مي كساغرزات وزمرنا باسكو الحاله نتخريط مورت تسادير ولاش دونك فراغ دونك مام الشعب وزمرنا تقنعن سلي ديالي باللي اسلواي مازاليت دونك وي جوست برك ان بارونتيز ويمد قالنا كا سانكيام موندانيغ باش تسبين كا باللي البريزيدون يلا مالغري لابسونس نينس توجو لا قاعد يتبدرن دونك سي سا دونك مازال غا سكواس فنانين اي دونك سكواس اي زمرنا ترونت اطاس الحوايج ما سمير هضره الديسكور قلنا ولد عباس يمكن يقال مثلا عباس يعني ويسال المعنى مازال الحال مازال سكواس لا ديناميت ما لي سوربريز نا يمكن تكون ويضا ساكي خطر خمنت ياك في غميس يقراك لو الناس يقراك واحد انت شرحت سكور ثوري قلنا الساكي على الانتيريور داخل السيستم لي فاكسيون كي كومبوز اجوردي لو سيستم من الجزائر بوغارا ست مسقارات ذنتي اي طفل المونوبول باش كني بريزونتي البريزيدون الكونديدا يسنا ومن بعد نزرب لك داخل لي فاكسيون دو سيستيم ثنا يوضن تجمع لو نومبر امبورطون سيدير لا ماجوريتي لي فاكسيوني اوتور دان بروجي
autour d'une personne déjà, même autour d'un projet présidentiel. Et c'est Tsina qui va diriger la manière, avec évidemment les factionnés, c'est-à-dire une faction principale avec et puisqu'à l'intérieur, puisque Bouteflika, il est le seul qui crée le consensus. Le consensus dans le système. C'est pour cela où il y a d'autres alternatives dans le système. Les factionnés dans le système, كل تستقارن كاين خاطر سما سكتهم ثم تفرق دي حريشن وهذا كاين في كناس لامبورطاسيون وهذا في جو نسي با ان سيكتور وهذا في نوتر سيكتور وهذا في كارواس وهذا في الترافو بوبليك ومن بعد لي فاكسيون كي سكرت تينا اي ماكس وماس وخا نظر فيه تمناسي سي بور سولا اساكي ولاش ان نوم دو نوتر اوم دو كونسونسيس ابار كو بوتفليقه داخل السيستم سي با رابور ا سا كو دونك يعني ولكن نولد بس يسفانت كوم كاصاير كونسيس كاين زي مساهم فلاس ولا الشك يعني بوتفليقه ما يدار ان شاء الله طلاب بريس العمريس ان شاء الله دي الشات يشفر به ما لا مازال يدار هذه كمل 5 مون داينس كيدينا سي با ماشي سي لا كيستيون ثغاري اللي بانانا كيدينهم داك ولا كاين سا لا كيستيون دان 5 موندا دان خاطر كثمورث اللي حاله قلت لا سي حاله والصراحه لا مي سي فري كو داخل خاطر الساكي وكاين ندخلوا دافو ولا كاين ندخل السيستم وتم قلنا لا انترين تموت تم قلنا لي زانتيرنسون خاطر نورث نسير دي ملياران الحساب هذوك اللي كان كرا لي شيفر دي فوا وزمر ميم با نيت برونونسي يصور دينا تروحوا نقاش دروات بوغارسن بور سلا كو لا فدا كاين ولا تمبليك وتم قلنا مصلحه تمورث سي وسنا سي با دي فيريتابل ناسيوناليست سي دي جون تم قلنا كان لي زانتيرنسون تم قلنا كان امشي عقيم من ذوك كانسن وما احنا 5 موندا انا 6 موندا انا 7 موندا بور سي با مستعب اللي تزوالا عينات البوفوار الجيريان يعمر تويم باللي يعمروا من يعني كيني باللي يا عينات دي كلون خاطر لو سول كلون سي السيستيم كي تون بلاس نكيني قراد توجور باللي تاف سم 7 قرا تناغن باسكو شاكيون يسا ان انتيري داخل السيستم mais le corps c'est le même. Donc, ils font tout pour défendre le système. أما التوفيق ديال الكوتي ناض بوتفليقه ما كبغانا تشوف بغانا غنبوزينا إمذانا باللي يا راسنا مسفهمنا لا باللي ماذا قلنا ادي روح ان شونجمون ادي روح داخل السيستم alors que le changement ne viendra pas dans le système parce que le système est pourri parce que le système n'arrive pas à proposer quelque chose d'autre parce que le système est en panne sur tous les plans le plan sur le plan biologique دي مغارنا وزمرنا راه عيان طاسي خورنيا وطاسي خدان قلنا الجزائريين الجزائريين sur le plan intellectuel ورسانا هذا شارت بروبوزي النظام باسكو بوندون باسكو قرفت هذا 300 سنه ينتقم فرنسي قيم ثانيه مازال توجور سي لي فيي ميثود وسانا راه كاين الانتيليجونس كي قالت دي شوف انا ثمورث قلنا ذاخي الهمه كي تيرن باسكو بوندون دي زاني il faisait rien pour باش تزيزن ثمورث الزات دونك ثورا لو كوشمار دابار بترول سابروش دو سيوث لا فيتاس شتيات والساقيه الجزائريين يوك الجزائريين يقلان يخدمنا هنا يلاس تروحوا هنا تاعتيف نسيد انسان ماشي ذاك اللي تاكرنا خاطر ذاك اللي ثورا ايفان تبان هنا الدنيا تنسن مخلفه فينا الجزائر دار ما هضرنا ديكونيكتين كومبليتمون بلا رياليتي باسكو هضرنا في الجزائر نسن يجي تو كارضان ايناث ناخذ الدماء داخل بوينات لي كاس ديتا باسكو ايناث الجزائر تو غير الجزائر نسن ما تهضرن تو فا بيان كلشي لا واش لي ديفيكولتي باسكو داخل تدمي تدا من هضرن دا فراونسن يكون مورا ديالك حيدرا مما ساق ما تهضر في الجزائر مسكين يتاغن 1,800,000 في السميك ديال الجزائر لا ديفيكولتي شاك جور الترونسبور كفو تاعنا باش هذا يروح هذا يخدم هذا يروح هذا يخدم فاطيا راه يخدم ما راه تهضر في ناس في لي بيرسون افيك اون ديكابيك تاعنا 400,000 لا ديفيكولتي شاك جور ما تهضر في لي جون ساكي 30% كيف كان هاد كونسونطراتور اوغ فلا كيما ما دينيغ فرينا 2019 متر كاسيوي يمكن تكون كذا كيستيون كاستيون ديباسي هضر يعني توري الجزائر واش اللي عنا كيف se présenter les élections ديال 2019 À mon avis, oui, les Algériens ont les élections. Parce que le résultat, il vient toujours où il y a des dividendes, où il y a des. Donc,
Non, c'est la même chose. Parce que وين فنان ديال الانسان تسوينا وايض نظن qui va les contrarier وين les contrarier ils vont le liquider mais qui سخدم مني وين في لا يعرفوا البوان بوضياف دونك بوتفليقه يهلك يسهلك ثمورت يدس ثمورت تهلك ثنطر دونك ثورا ما ديني ولد عباس كيني باللي الديوغال بوتفليقه pour le 5e mandat. Mais il a le 4e mandat. On ne l'a pas vu en tant que président. الشمثار دي ثمورا ما ديناش شويه algérien par rapport à la politique de l'Algérie والله تصلحوا دينا باللي شويه algérien. Mais il dit Vénéraïek, tant d'années on ne l'a pas vu. Donc il y a le 5e mandat Inès. Donc c'est parce qu'ils ont des intérêts derrière, c'est tout. Sinon الكاز يهلك هذا يقيم يقوم ضقيس هذا يقيم يقوم طرح هذا يستعفوا هذا يفغور بون هذا يعوض لجلس فوالا. تمثل تلقى كل حالة مالغرام كي تواني كرا يعني بالك تمثل تاع ديباسي مدانا نشلا انا راد انواع دينين بالك واد ناطغ ساعه تا مغني نظن خاطر كما سلويت مورت نسى سلويكس نحيا تا مورت نفغانون نفغارا السيستم on sait pas. ما رزرم باللي لي زيليكسيون نو سير براتيكمون ريان قسمي يتفرا غينات الكرا ما جوستومون وادنا نحقر مالم سمح طاهر لو وادنا نحقر مالا ماشي بوتفليقه يورا ان كرون بروبليم داخلو دابا خاطر نجم وسعنا لا نوم دو كونسونسوس مالا ماشي بوتفليقه صافا لا كار ديكلونات فار فرا الربح تفات خاطر ماذا قلا اين بغانا دينين باللي لو شونجمون فيان دارا دو سيستيم اللي كنا نتمنى راه واش تاكي نؤمن باللي يا قد يسواس عند إزداريين يوك تزداريين يقلان لو بوبل دو با. C'est-à-dire le changement ne viendra pas du haut, le changement ne viendra pas des salons d'Alger, le changement ne viendra pas des Moradiens, des Hidra, le changement viendra du peuple. Et nous sommes fiers de gagner des syndicats guinéens, même si le silence, les syndicats autonomes méritent le respect des Algériens. Et on est derrière eux parce que c'est les seuls à Guinéens, ils ont confiance à le pouvoir à détruire tout ce qui peut provoquer le changement. Le changement comme tel, il y aura la population qui va décider un changement. Déjà, le changement, il doit être déjà des changements dans les mentalités déjà des responsables. Parce que le candidat du système a dit il a une véritable volonté politique dans le but c'est-à-dire de changer de c'est-à-dire أتصعد الفغينس ما إلا دي روح كان ديال السرك مازالت dans la 49e ولاية avec c'est normal que dans la 49 là où il a كل شيء ديالس les hôtels 5 étoiles les villas les plages les bains galants de luxe c'est normal c'est normal ديالنا ديال la 49 ولاية كي خار Texas. Mais en tant que l'FNA, quelle est la proposition? L'FNA, il est en train de faire déjà les congrès régionaux. On est en train de préparer le congrès national là, qui va se faire d'ici quelques semaines, un mois ou 2 mois comme ça, qu'on va le faire. Alors que le parti, là, on veut faire ça. Il faut qu'il y ait une période de transition. Une période de transition s'impose. Une période de transition, هذا هو يجي لقى سلم دانترا يلقى تروح يتسيلي une période de transition une période عندها الديسيدين زايرين بوغارسن toute tendance politique tout هذا مسام بوغارسن autour d'un projet c'est pas sauf le système là le système le système c'est-à-dire le système en tant que système le système خاطر ما يليكش en tant que système ça veut dire ثغالير هنا دغنيه ديوغارنا mais ما لا en tant que c'est-à-dire une sorte mais un débat général un débat général une initiative générale il y aura la participation de toutes les tendances politiques de tous les mouvements associatifs de tous les تبنوها في الصح باش كني تبنوها في الصح تبنوها في الساس الصحن باش كنا نروح vers une période de transition تروح سين ماشي انا تروح une partie du système qui vont s'accaparer يعني ابرا نروح يعني ماشي كان ضروري ثم غنسولين ديك خمن لي ريفوليسيون
يعني خمم لا ريفوليسيون يقارن روحنا خمم لا ريفوليسيون خدم الناس اللي ريفوليسيون يعني ثني ومن بعد دي جور لوندما يقارن هذا السيستم اللي ديوغالن اون تونيزي ولات يقارن السيستم اللي لونسيون ديوغالن اللي يجيب لا ميم هنا لا بون لا سيري ورا تفرم ياك ناثرو ولا دينا لا ليبي سي لا ميم شوز انا تولي سيف الاسلام دي تصور يقارن انت شو انت سانا بروجي لا ليبي ويظني نوكليو كارنت بالي جوستومون سمحي كان مثلا سملا مس بالجود يعني مسكت صدا ولا ما يجي بالك وقاعد يسونا كي شغل نتاشي دون نتادي يهضر في لا 49 ولايه خاطر نتاشي الدنيا تنسن ميم لي بارول نتاع كذا كاع انا الجيران مش قاعد يسال لكن يكون اذا تاشم دون زين اوتر جلوب خاطر اون فوا سي براتيكمون امبوسيبل داريفي ا سو le vrai يكافرنيغاسيون par exemple une période de transition un transitoire le système ديك تبارا وحده يعني la pratique le terrain c'est pratiquement impossible comment on peut arriver à un projet pareil دي الوقت نتاع كنشاشه كثوره Oui, parce que ça, parce que le problème c'est c'est pas le vrai. Chekib Khalil, le départ au Yahya, c'est des fausses, c'est-à-dire, c'est des fausses. Oui, c'est des fausses analyses. Parce que le vrai combat, ça, c'est-à-dire, le vrai, oui, ça change rien. C'est-à-dire, Chekib Khalil, c'est quoi donc ça, c'est ça, ce comment, c'est-à-dire, Sayini, pour c'est-à-dire adner ثقة ديجا الشعب il a réhabilité le politique الشعب يبعد في البوليتيك il a une part de responsabilité صح mais يبعد في la politique donc ça ou lâche la politique il y a un vide au niveau du pouvoir politique au niveau de la décision politique il y a aussi le vide politique vous voyez la responsabilité la responsabilité les élites politiques, la responsabilité de la société civile, il y a une partie aussi de la population. Donc, à réhabiliter le politique, la confiance à Yini, à politique, parce que même à Yini, ou c'est la crédibilité, donc, il y a un foussi, il y a un foussi, الشعب اللي يكبر تروحون غير الفلانيين تروحون مي جامي يقنع الشعبيه جامي يكبر الساكديني زمرا دي سوفا الشعب برا جامي ça أكبر ذي قناع الشعب يوكني الشعب هذه بروتيجي c'est-à-dire les voix néninis donc le problème يعني comment c'est-à-dire les questions صح السايني أم كردنا c'est-à-dire أم كردنا نبنو l'alternative politique يعني أم كلي بارتي نقيم دي propositions c'est des propositions تقديمية يعني c'est-à-dire la transition le consensus national etc c'est-à-dire c'est des propositions formelles ils ont rien avec c'est-à-dire il faut concrétiser sur le terrain c'est quoi il faut mobiliser c'est de la mobilisation pour faire la pression. Ce n'est pas d'Adabou Iglan fort avec le vide politique Iglan Sayini. Il y a un grand vide politique. C'est-à-dire que politique, c'est la décision politique. Est-ce qu'on est la pression? C'est-à-dire la pression politique. Mais est-ce qu'il y a le Parlement, les API? Ils sont rien, ils sont complices. Ils font partie du système. Parce que les élections, les lignes complices. Donc, mais les déclarations, des réunions dans les salles, ça ne sert à rien. C'est-à-dire il faut les pressions. C'est quoi la pression? Il faut d'avou. Donc, il faut, c'est-à-dire la mobilisation de la population. Donc, la mobilisation, Moussa Ouattara se mobilise. Donc, il n'y a plus de rôle politique d'Aïni. Donc, il y a une responsabilité historique pour être Zaire, l'Ampassé, Gauchitla. Madame Kassé, les questions qui ont été posées. Parce qu'il faut qu'il y ait une mobilisation de tout le monde. La mobilisation. Comment on doit faire ça? La mobilisation, c'est-à-dire par le biais de, que ce soit des associations politiques, c'est un rôle important, et les partis politiques. Parce que comment on peut habiliter le politique? Comment on peut faire pour bouger le vide politique? Il faut sensibiliser le peuple, il faut le sensibiliser, il a la confiance. Confiance, il y a les partis, parce que même les partis politiques, le peuple, il a perdu confiance. On a vu, un contrepoids
هذا فواه يفهمنيش واحد قلنا لا يقدرش وحده سي با اون اوبوزيسيون فورت باش اسيين هذا امبوزين لي زافين لي شوا يفغانو هنا. Il y a de la trahison aussi dans l'opposition. Il y a de la trahison politique dans l'opposition. Quand on parle, il n'a pas de poids l'opposition. Mais de quelle opposition va y avoir? Parce que nous avons déjà, que ce soit les projets qui de l'opposition, il y avait de la trahison politique déjà à l'intérieur. Le FNA ne fait pas partie de Mazafaran, par exemple. Mais il y a des partis, les élections législatives, une grande partie qui garantit le les FNA من السيليكسيون نقول la FNA rentre toujours la seule et unique voie pour c'est de faire de la politique. Un parti politique il fait pour faire de la politique, il fait pour faire un travail politique et entrer dans des compétitions politiques. Donc ça vous intéresse ما إلا بوتفليقة ديما c'est des questions légitimes. C'est pas une question dépassée ما إلا بوتفليقة ديما يسمعها. Bouteflika, déjà, je ne le reconnais pas en tant que président. En tant que parti, en tant que FNA, je ne le reconnais pas en tant que président. Mais les circonstances politiques, que ce soit une solution pacifique, politique, on نروح vers une solution à مشات خاطر خاطر les factions qui sont là كذا كسوون أي دوار autour d'une autour que c'est Bouteflika le consensus. Parce que il y a des menaces au Ksaoun. C'est pour cela qu'il y a un cinquième mandat. C'est pour cela qu'il il ne faut pas qu'il y ait une solution politique pacifique. Il y a مثلا طارسي سيري يحضر في كتجميل الملاقين على سنديكا يقدر شنو السنه كي نقدق من نوام قران سواء اللي كنابيس سواء السنديكا كي مجايين على ميدسان ريزيدون طاش حريشنا كان داير حوزه وسنداد طاش دينا بالك كثير من زمان ديال سكوس لا سوسيتي سيفيل كي نهضر وكي يا وار ولا يدينا ونغلا فاكينا الميز دو ترافاي يدي خمنا ان ultimatum في كاس ultimatum وكذا كي 30 مارس سماني قاعدين السي طالفاد ندور. Bien sûr, va qu'il doit faire حاجة avant نعدي على المسألة تاعي parce que malheureusement il y a la responsabilité se donne toujours le peuple parce que le peuple, le pouvoir a dépensé des milliards pour détériorer la société civile. Le pouvoir a dépensé des milliards, les milliards depuis le pétrole entre 2012 et 800 milliards, c'est beaucoup d'argent, donc ils ont tout fait pour corrompre certaines personnes, pour détériorer les associations, l'hégémonie par le désordre. Par exemple, en 2001, ils ont essayé par tous les moyens d'utiliser ça pour détériorer justement les hommes et les femmes sincères d'Ilzaïr, et أسفغنا رفران أكننا الجند يفرب بالنار c'est-à-dire ما تذكر ضينات يا هذيك الإنسان سير parce que t'as imposé des voyous داخل les villes de notre décidin des voyous داخل les associations ne les associations parce que nous n'étions contrôlés c'est normal la politique هذه يعرف تخمض la politique parce que les gens كل حد تمثيل تجي بالك تاس أكيد شاطرنا ما عادش تدخل على تورا لي سنديكا كي خاطر تمثيل الرسمانية كي هذا في الالتيماتوم كي نسينا كتطبيق على القانون كي إلا سي 1990 c'est une loi 1994 elle impose à tous les syndicats d'avoir au moins 20% de représentativité des entreprises dans les régions des Qadchin. Donc, cette loi, après presque 30 ans, il se fait il y a un syndicat qui il a tous vos adhérents un des sordiens comment vous vivez comment vous activez il a prouvé comme quoi ça a 20% de représentativité. Parce que وين كان بالك باش هذه يرز المومو قلنا على مناسة كم كيدريك مثلا طار سيرير كم كوا سي بيتيت سي لا سول فورس كي اكتيف توراد قمتي ناغم كتقانون الحقيس وكيف غادي يطبق القانون توطال يطبق القانون اللي لقيك لي سانديكا كيف تقدر الشوط الا قصد تبع القانون سي سم. Non, c'est un moyen de contrôler justement les syndicats. Peut-être qu'il fera ce nefou si vous avez. C'est-à-dire les syndicats, قدشن
actuellement, ils sont sincères, à savoir après, parce qu'il y a toujours des intrus, hein, même si c'est des syndicats qui militent. La loi en 99, elle n'a pas été appliquée, c'est-à-dire réellement, elle n'a pas été appliquée jusqu'à maintenant, parce que sur la le CNAPES, par exemple, c'est très connu que les syndicats autonomiques خدموا le syndicalisme. Mais le problème, c'est que la capitalisation de le fruit de l'année, le GTA يخدم le GTA qui négocie, le GTA يخدم يصدر يخدم tout ce qui est c'est-à-dire tout ce qui est en relation avec l'État, le GTA يخدم. C'est-à-dire les syndicats autonomes. C'est pour cela que justement j'aimerais bien par rapport au syndicat, un syndicaliste c'est quoi? Un syndicaliste c'est celui qui revendique ses droits donc que ce soit dans sa propre société, c'est-à-dire dans son poste de travail. C'est pour cela que voilà, c'est يسد باش يكني هذه فروق وهوري سنتها. C'est un problème de salaire, c'est un problème de logement de fonction, c'est un problème de pouvoir d'achat par rapport à lui. Mais il ne faut pas aussi mélanger à ce que une des cultures de quelques partis politiques, c'est d'instrumentaliser les syndicats, c'est de récupérer c'est d'infiltrer les syndicats dans le but à partir d'ailleurs nous là c'est que les éléments extérieurs dans les élections apparaissent, ce sont des syndicats, des chefs. معليش هاد الغرض سمحي بالك فلاكي طاهر الى بالك هاد الغرض غوصنا مانيبيلاسيون على الخوف ديال البوليتيك مي ما صعب بس يعني شي اشو لا ليكتوريك شنو ايفا ابري 28 ans يغال دار القانون هذا راه سي ليجيتيم الحق يصنع اسكي دي زارير بونسي دفير لولتيماتوم كاين على لو روتور ا غاني لوا كي نا با ايتي ابليكي دوبوي يمكن 28 نو توجور لا سادير لا تغاوسي وين ردي جن هذه يستخدم ام يستخدم يسحبس سادير لي زاغريمو لي بارتي بوليتيك ام كيتسناو مثلا في الكونترول اوسي في لي اسوسياسيون ثاني بور لاغريمو اكسيتيرا مي لو بروبليم داي باسكو كوم ام كيخدم يعني يرزا لي بارتي بوليتيك كيفرقيتن سادير ينغى لو بوليتيك ينغى ثورا هذا شي قيمن دا السيرم الجزائر سيتادير بور موبيليزي نزرع والسنايي سيتادير إنباولن إنزرع ترانج الجزائر سوا لي ريزيدون سوا لي زونسينيون سوا لي زونسيان ميليتير سوا كلي سيتادير السير ميدي قيمن ثورا كثمورت سي لي سانديكا سيتادير لي سانديكا اوتونوم les syndicats autonomes مردلين الطاس من بعد regroupés dans un groupe dans un front ويجزمن وي انتر سانديكا هاد خدمن سيتادير ويجزمن هاد موبيليزين الشعب هاد خدمن سيتادير هاد خدمن لا بريسيون دونك انت القانون يستخدم مثلا كي يبغى يجات باسكو اسمي قال لك 90 غرضه يسوعديت دونك ولاش لا بريسيون ولاش الدونجي ولاش الخوف تجيت اش تحتم كي تبغي دونك ولاش دونجي مي سا الا دونجي افيك لا ريزيستونس يديبدان والسنايني دونك الفوا الزويره ثواغيت ستادير الزويره ستادير لو موفمون ما الا يقيم كايني يقيم يديفلوبي ادي توشو كيحريشن ستادير تغيما راك لا سونتي نغي خدامن دونك فوالا دونك اساي لو سول موين بور بريزي سيتادير اساي il faut بريزي لي سانديكايني دونك امك il faut لو كونترولي دونك نزرع باللي انت وقت غادي يستخدم لا لوا غادي يستخدميت ستادير المصلحه الانتيرينيز باش اديرز الحاجه وتيتخدم راك الانتيري ستادير للشعب لي انتيري لي سانديكا بس طاهر سي est-ce qu'il va faire il va tout faire pour briser le mouvement يا juste une correction parce que je suis un ancien syndicaliste, je connais le terrain. J'ai été syndicaliste étudiant, j'ai été secrétaire général national pour l'Union des étudiants algériens de France. Les syndicalistes, l'objectif est de défendre les gens. C'est un concept qui a dépassé. Le corporatisme n'a plus de sens. C'est-à-dire qu'il défend la corporation. C'est un égoïste. Il veut l'augmentation de salaire. C'est pas question d'égoïsme, c'est question de Le syndicalisme dépasse ça, c'est un outil de transformation de la société, le syndicalisme. Il faut faire attention parce que les mots ont un sens. Le syndicalisme qui est à la tête des syndicats autonomes parce que tu as
وقبل هذا نزن سمح لي كل حاله والد مقران اولا يعني لها بالكسي اوتوبيك ما كهضر كنا في الواقع ديال الجزائر سمح لي دي زيكزامبل كلارينات لا كلا دي زانفيتارون هذاك باغ اكزومبل الا نكتدنا تورا دي سانديكا دي ريزيدون وقلنا نهضروا المغاربيه ارجي تسمع هذا هو خاطر حقا كوم كوا نو كون با بارلي افيك سيت اون شين بالك سما هذو المشاكل لا كان دي زانفيتي هذاك قالنا يكون فغارا نشلع لا قالتش مثلا بارتي بوليتيك نكون فغا لانتيري لي ساليرنا غادا نون سالير غاد كنا 20000 ومن بعد السيستم ماشي شغلنا دونك الفو دير ثاني لا رياليتي كي تمرت نو مي يا ميم دون لو ديسكور كي نوايا بلي يا موديفيكاسيون بينات داخل الديسكور يموديفي دوبي دي الديبي بصح ايفيكتيفمون لي سانديكاليست افي ان ديسكور qui est axé uniquement sur la corporation. Mais les revendications ont changé parce que les enseignants ont bas demandé l'augmentation de salaire, des conditions, mais après, le discours a changé parce que les syndicats, l'objectif, c'est de transmettre le savoir et les élèves ne vont transmettre d'une manière correcte. Donc il faut les meilleures conditions. Les médecins viennent le discours parce qu'ils la situation dans les hôpitaux d'ailleurs la dégradation, le manque de personnel, pas de plateau technique dans les hôpitaux, manque de médecins, les spécialistes c'est-à-dire ما ديروا حيونا ذي ذويا قد شقاض 400 لي زوبيتو اينات لي سكانير يقيمون بان اينات لي راديوز ما ضاش تخمضوا اينات ومذان ما ديروا حد سواني يمانيس دونك كاين شتاقياك تدوموندي انت ساكيني لي ميدسان ريزيدونيا وان شتاقاك سي بوليتيك. C'est politique parce que c'est la politique de la gestion des hôpitaux qui a échoué, c'est-à-dire le pouvoir qui est en place n'arrive plus à gérer, à donner un programme qui la santé. Le pouvoir c'est l'échec parce qu'il n'arrive plus à avoir une vision claire sur une école socio-constructiviste qui va construire l'Algérie demain de l'instruction et vient la grandeur des nations. Donc nous tenons à ce que nous avons une vision claire. Maître Kassib, les syndicats, c'est une menace directe au pouvoir, comme quoi ils critiquent le système. Finalement, c'est un mouvement social, ils demandent leur intérêt. C'est un mouvement social qui milite pour leurs droits. C'est tout à fait normal. C'est tout à fait normal, mais c'est Est-ce que les partis politiques ils ont le droit de les rapprocher, pour les encourager, pour les soutenir il y a une grande fissure entre les partis politiques et les syndicalistes et le peuple. Donc, dans la récupération, effectivement. Donc, n'importe quel parti dit que je la récupération. Ils veulent nous récupérer. Voilà. Justement, maintenant, بس جب الجود يا جاغ فلاقي يعني باش نتعطى فلاس باش نعدت مثلا نظام ان وليتو هذاكي لا فرنسا قالت شكل اللي قراف مقران لي شيمينو لي اير فرونس مي وقي منعنا لي بارتي بوليتيك دو دوني لور افي مام لي دي مارش ولا دي شيف دو بارتي الحانو كيتسون سا با دو كوم كاي اون ريكوبيراسيون سي لو رول دي بارتي بوليتيك أدفعنا رونار أدقل شنو كيسنيت موتنا الكونترا إلى الخفاقي دي ريكوبيراسيون ديال الخارجية يوغال فريمون ضغط ترى لي سانديكات. في على صوت نواكا باسكو لو فوسي إيغلان إيغار لي بارتي بوليتيك لا سوسيتي داينغ لي صوت نكا زيك لان لي بارتي يعني خبرنا يعني قداش اللي خبرنا بوليتيك مام يقداشنا يعني لي ريسبونسابل لي زيليت بوليتيك يقلان اللي خبرنا يعني سي على باس سي دي سانديكاليست سي دي يونيفرسيتير سي دي زوفريي ça les partis politiques il y a plus d'élite politique c'est-à-dire c'est des opportunistes c'est des affairistes نصرا بلي لي بارتي بوليتيك ساعات لي ديبوتي
Mais est-ce que c'est un député fondé le mouvement associatif, fondé la société civile, Voilà, c'est fondé des accusations graves qui forcent c'est ça. Donc c'est ça اللي كريين ياك لو فوس يايني دا يدي كريين الخوف زيك ولاش زيك باسكو responsable un député un député de l'opposition, les partis politiques, à la base c'est un syndicaliste. Donc il lègue le terrain, il lègue le mouvement يايني. C'est-à-dire il a le décalage, il a le faux cigare. C'est-à-dire les députés, c'est des commerçants, c'est des hommes d'affaires, c'est des opportunistes. Donc c'est un lien avec les syndicalistes. Mais c'est les armes, la récupération. Parce qu'on voit donc les mouvements jamais les élus, les partis, les députés, les partis, les chefs partis politiques, les partis, mais mal دون هنا سنقطش يدو معليش تديروا السفاره السبه اللي سمي ساكن غاسك ونوثنا راه وروحنا ردان لا نكره ردان لا نكره تروحوا زيك تروحوا بوركوا زيك ولاش مي تسوتني مي باسكو ولاش تديروا تروحوا نارا تديروا تروحوا نارا نزرع باللي الا لو فوسيايل الا ديكالاجي دونك دايني ديكريين الخوفايني دونك مام يكبرن سعينا لا كولتور يني تديروا سعينا لا كولتور la culture politique c'est-à-dire pour soutenir les syndicats pour les mouvements sociaux parce que même les كبرنا يني يحكمني كبرنا يقول يدفون كي ترى ويقول يدفون ازغنسن لانك سيستم صدق لانك سيستم ثورة زيك هضرات في زيك لا لي زيليت بوليتيك فيدينتن باسكو لو بروبليم لي بارتي بوليتيك كبرنا سايني فيدينتن لي زيليت بوليتيك يقلان فاس قالوا سيدي قالوا باكس قالوا لي زوتر بارتي دونك فيدينتن ويك تفنسا les partis politiques, ça aussi, c'est-à-dire l'olation de la population. Donc, c'est-à-dire décrier, c'est-à dire l'allergie les problèmes. كده ولا مقارنه كل حال تمثلتنا مثلا مزبوط في لقاء يملال جكار تفراس بلوتو ماذا بنا دي ملاب سانتي جكار تفراس لا جورني دي افوكا جكار تفراس سيتي بور بروميير فوا دا il a fait un diagnostic مازال هذه السيتوياسيون هي سيتوياسيون تري غراف تمورتنا اوفيسيالمون il a avoué comme quoi elle était très grave سينا فتتصل لي رومير ديال الفيسبوك ما لا ثوالام كوم كايورا دير ان شونجمون ديال الغوفرنمون مام يفاد ووال قال انا على كل حال يفاد نيك مام بالك مسلوح هذه رومبلاسي حمدو يحيى هي راه شونجمون باسكو بوركوا لا سيتياسيون غراف كدينا ودافو فينالمون مازال عندنا ليليفوني سميت لا مونتانا ا كوشي دين سوري على فين لا شونجي 4 مينيست يون في الكراسن c'est la relation avec les députés وقال المينيس ولا شنو يدير صاني سميش جو ديفي تو الموند ادي في كي سميس بلا ما ولا تورقت يفضل المينيس دو توريزم يفضل المينيس دو سبور لا جونيس دي سبور داني يفضل المينيس دي كوميرس بالك وقال المينيس دي كوميرس كي يكتوسنن يقدرش شويه سي كو لا لوسون ولا بايلي ونزما دكارا ونادي في لا لوسون غير لي شونجمون يجي لوك لا كريز غراف كو في لالجيري طاهر يفهم باللي عينا تذافو ساكي لي طومبان عينا نقاريتي توجور اي لا كلاس بوليتيك اي يونانيم باللي هذا فو مسبطي هذا فو نيامر اي بوي دايور كيني وهما مكاسني دوموندي 20% لي سانديكا alors que c'est un pouvoir illégitime c'est un pouvoir يقوكرن يوجدوا داز دايري le pouvoir c'est-à-dire le pouvoir à la base قلنا قد يري فسن قمذان جزائريين يوك جزائريين يغير يفسن جون مافيا au sommet de l'État. La légitimité قالوا كما هذا demande la légitimité aussi. Est-ce que le GTA a 20% des c'est le GTA c'est un débat c'est un débat مقرحان tout simplement parce que les syndicats n'ont pas les moyens d'un État tout pour manipuler, pour magouiller les télévisions, les chaînes, c'est un autre moyen de dire ouais, il faut se manipuler, mais il y a des syndicats qui je sais un مساكيت ارنو ديال تمورتنا اسكو الا كيسنتكني لي سانديكا باش كنا ديحون اسكو الا كيس فايدين مساكيت لي سانديكا وساعد شو كيس فايدين لي سانديكا نا سي دي ساكريفيس يخدمن لي سانديكا نا ميريتين لا ريسبي وانا بوتفليقه كي يعمروا منا يسبل لي سي ان بريزيدون دو لا ريبوبليك سي ان شيف ديتا ديزيني بار دي جينيرو دو لا هونت كيغلان ديريير لي ريدو دونك نكينيا وزمير دنيني باللي ساكينيا يويناتي يونا اش ميكتشو سي هضرينات 20% الور كنتي سعر 5% انا دار لي 4 مينيستر كاسيتا لي 4 مينيستر سي نوثنيا قسمي يبدا انا راه ساكيسي البريكولاج
البريكولاج يسب با الناس لا كولتور دو ليتا نغا الناس تقدرون الشعب 120 فردان يفدين لي مينيستر ذي سلال روي الناس روي حياه ذي حياه فدين بوتيتر دوانر سلال بوتيتر دوانر شاكيب خليل بوتيتر سيتادير يفهم باللي au sommet de l'État où il n'y a aucune stabilité, que le système est en panne, il est en difficulté, que le système aujourd'hui n'arrive plus à gérer ses affaires. Et c'est le moment à seguir, le système qui est en panne, qui n'arrive plus à faire quoi que ce soit, la question c'est le moment de demander au peuple algérien خاطر لو بوبل كذا يحوج نقيد خاطر تورا كوني ماذا قلنا عن تكريتيكي كلش نرقم كلش ونزمر انا زرزات لو غيد نكي نتوايا باللي كابابل اين تجيرا ساكينيا لا سيتوياسيون هذه زيستمور ترزات وغادي كريا رابور دو فور سي لي سانديكا اوتونوم اون با دوتر شوا لي سانديكا اوتونوم ساكينيا اللعب لا رول يلعب la classe ouvrière de la Russie en 1917. Les paysans n'arrivaient pas à créer un rapport de force. La classe ouvrière تروح باش تلعب la rôle du guide et d'anakit باش هذا سوسينا روينات les paysans باش تكري un véritable rapport de force. Et c'est ça, on a besoin de ça. Et le peuple algérien doit soutenir un syndicat. Bricolage, ok, mais bricolage, c'est est-ce qu'ils étaient obligés de faire un changement d'abord? C'est ça, et ça reflète le blocage gauchiste. C'est-à-dire il n'y a pas un projet politique, ni économique, ni social. Il n'y a pas une vision politique. Donc il n'y a pas aussi une décision politique. C'est-à-dire ça, la décision politique, c'est-à-dire donc c'est pour ça c'est-à-dire le bricolage. Donc les changements, c'est-à-dire dans l'impasse. Ils cherchent, c'est-à-dire comment sortir. Même si c'est des سقسيين واللي نرى المعنى نسن من يروح اردياس ولكن سدهاين c'est-à-dire c'est une façon de détourner de gagner le temps aussi نكون نزرا باللي الحكوميين وسعرها حتى ليجيتيميتي وسعرها حتى كريديبيليتي اسا لو بريمي مينيستر يسعى حتى لي بروغاتيف ثلاث مغنى مثلا بالجودي تصدينا يعني لا كرا مثلا pour justifier le changement il y a quatre ministres ولد اسمي احمد يحيى on avait dit comme quoi il est affaibli يدي هضره وتنسواليات donc peut-être il y aura un changement ترى ميفدن اللي كاتاكي سي بور امبوزي احمد يحيى سي بور دير كوم كو احمد يحيى مازالت ننسى البوس و n'a pas intérêt à changer parce que même les ministres échangين محجوب بدا ولد علي الهادي سي دي با ministre lourd c'est pas ministre de la justice ni ministre des affaires extérieures ni ministre de l'intérieur ni ministre donc c'est c'est même pas des ministres concernés par la crise oui c'est pas des ministres l'éducation voilà c'est حتى le point même c'est pas des ministres ça la relation politique avec les échéances électorales en 2019 donc c'est des ministres techniques, c'est-à-dire juste pour corriger une situation, pour créer peut-être un mouvement, donc sacrifier pour ça. Pour Mahjoub Bedda, il l'a déjà, ça se prouve, l'affaire Tebboune. Au mois d'août, c'est une affaire, c'est fausse. C'est-à-dire qu'il y a un conflit, les hommes d'affaires, Mahjoub Bedda, il a le gouvernement Tebboune, donc, il y a, c'est-à-dire, normalement, le gouvernement composé par le parti et que ça a la majorité ici, c'est le FLN. Donc, le FLN, il est fragile. Il n'a rien. C'est un premier parti, c'est un parti de majoritaire, mais il est fragile. Donc, il n'a rien. Il ne peut pas. Voilà. Oui, c'est ça. Donc, normalement, c'est-à-dire, normalement, à l'Assemblée de la Constitution, le Premier ministre a des fois le parti normalement majoritaire. Donc, pour Ouyahia, c'est-à-dire Ouyahia, زرام باللي حوايج انت الا قادي لي الغوفرنمون تسمى دون جينس غير صدير مردي اللي برا اكثر الغوفرنمون دونك وسعينا لا ما نزكس سي ان كيلكا ام كي دينا انت سيتادير لي سال بولو اللي لا دونك لا سيتوياسيون اي لو كونتيست واش تيدير الجزائر دونك يونامو سيتادير حوايج يونامو يحيى دونك لو شونجمون يني وريسي حتى ان ديمونسيون بوليتيك نيغ المعنى باسكو لي مينيستير لي كات مينيستير سيتادير دي مينيستير تكنيك سي با دي مينيستير سي مثلا سمن بواليلي شنو اللي اختلافنا في لي شونجمون يقيد الوقت هيك سجلت لي تقسيت جو تدارت تمرت القبايل يوم وليد هناك الكوميتي ديال فيلاج تجمع جو تدارت
tellement c'est-à-dire, ils étaient illégitimes. Ils ont fait des problèmes de ils sont devenus un petit peu non aimables. C'est-à-dire حملنا راس حتى دارتني من بعد باش كني دارني سيرتان ليجيتيميتي ايمان السن باش كني دوغان هادسوان ولن جوث كادن يقوم بشر جون تيزت جون تكشم سكريس غاساول نتجمع الناس النجمات تيزت تاقي الفلانيه كي تكشم انا نتردي سي كاسا سوون تيزت تاقي تيزاتك يمدني قد تجمع لكو ننسى هذا القرار تنفذ سي دون دي لسون ساكي سدير سما ساكي هذا هو يفيا يطفي يفيا راه سدير خاطر ان غوفرنمون ما يلوحو توجور ديري سدير كاسكون ابل الديفان بلي كيخدم الديفان بلي كيلوحو الديفان بلي كيلو جديد الديفان هناك الوغ كو فندك كي سادير خدي سبتاني تاب كوشات فرم وقرن كوش دروات ولا لي مينيستر كي تاكل الصحه كلنا في كنس تسبع لكل حواي لا بريزونتي ديبلوم دي فو ديبلوم ويسا مع ولد عليه هادين فندك كم كويسا مشاكل الكوميتي الاولمبيك يسا خير فلان بالك سورتو لا جيليفا organiser les Jeux olympiques méditerranéens, Inch'Allah, de Wahran. Donc, ils veulent les remplacer. Le pouvoir, est-ce qu'ils se sont obligés de faire des changements? Normalement, il n'est pas obligé de faire des changements parce que des changements, il y a des secteurs qui ont des problèmes, réellement. Mais le secteur de l'éducation, de moyens, les médecins aussi. Normalement, le changement, il va toucher les secteurs parce que les ministres qui sont dedans, c'est-à-dire que ce soit le ministre de la Santé et de l'Éducation, il n'a rien fait pour régler les problèmes. Ça fait 2 mois, les médecins résidents, ils n'ont pas travaillé. Donc, comment se fait-il? Ils touchent les ministères qui n'ont pas vraiment de l'importance. Mais la question, si on pose cette question, c'est comme si les ministres ils ont un pouvoir, ils peuvent faire quoi que ce soit. Est-ce qu'ils ont, eux, un pouvoir, un programme de changement? Ils n'ont pas un programme de changement, ils n'ont pas de pouvoir parce que donc, ils sont dépassés en quelque sorte. Donc, c'est des remaniements de façade. Il n'y aura pas de changement. سي طاهر يعني مش كنولي لي شونجمون دو فاساد وسال معنا بريكولاج البوفوار اللي دون لامباس البوفوار il sait pas quoi faire est-ce que vraiment est-ce que le pouvoir il est vraiment il est bloqué الوقت هاكي surtout انا مش كنولي كوم كوا l'autre côté هي حتى واحد اشياء ديال كواد البوفوار ديال الوقت هاكي ميم لي سانديكا كي قدرش نكاتورا افيك لي كونفلي سوسيو زعما انا تملالن كان باسد من لو سانديكو بنا بريت نايك ils vont arriver à une solution ام جايين نايك نغلف الصحه وسنه قد ملانن ils ont vraiment sont optimistes في الحل يعني اسكو حقيقه البوفوار il est bloqué il est dans une impasse اكيد جاي باسكو دي تموراي ما راندونيس ملتينات لي ديكتاتور اينات اشاك فوا تجاين سان كونفيونس كما نسم باللي وساد بغات نسبوجين قدافي قلنا ديال ليبيا نغ وتسكرات ثاقي باسكو قدافي اللي تي لا سورس باسكو لا ديكتاتور اي لا سورس نوني ديج بذن اينات يهمي تمورانسن تدير دا يقول فغا رانكونيا نكون من فغا هذا فويا قاعد يروح d'une manière pacifique bien sûr avec un rapport de force des syndicats خاطرون فغاردنا ويطاريت مورثنا خاطر قدافينا بن علي نغ وذاك بشار الاسد خاطر انستورينا un système injuste violent envers le peuple خاطر c'est la violence envers le peuple qui est dangereuse بزمرا داويه حتى كاينه لي زارغيمون ويض باش كني ذكرنا افوسنسن يوك ضارنسن ارثمورث الجزائر افاكي كاكويا غاد روحن رابيدمون بور بروتيجي لالجيري باسكو اون بيزوان دو لا بروتيجي حميت الجزائر كيني تيسنات هذا فويا كيني يا مرت زرا باللي سال انتيليجونس يكزمرن اثي تشوفا ديال الكوشمار كي سابروش ا كروند فيتاس راه كاين لا فيتاس دي يحو لو كوشمار دابر بيترول ان شتيات خاطر وياش شو خذ من يوكن تمور تيحو كني كواثا ولاش دا شو الانتيليجونس ساني وكن اد فنانات دي سوليسيون باسكو تيدو فانا رسمي ساني مليارا دونك كاين شتاكوك
هادشي اللي يقرر باللي ونا با دوتر سوليسيون لا سول اي لا ميور سوليسيون يكزمرنا الضرورة اكنا تسلك ثمورة الجزائر ذكوينا ذي هماكي غير تدونا لو كوشمار دا بيربيتورو سي الديبار دو سيستيم اكينيا لو سيستيم اكينيا ويسعى ذا شو كزمرا ديفيك اون بلوس اسقسان قالوا اقمتنا بالجودين ساعه دقيقه كما شغالي فالسيقام كدنا نسمكتي تم غينا تاع حمر ربيع علي مسيلي 1987 نغات يفاس الغدار ولو يعني لونكات تكمل وقت نين انا كو فان ديوان بصح عطاشيك شو كانت لا فيرسيون هاكي لي زاساسينا بوليتيك كاسي بالجودي دي جديد حاجه تجديت الوقت نينا شو دنا تمثل تاكي سوتو يعني عطاسي دينا بالك لي زاساسينا قلنا قبل 62 ماشي حاجه هذا جديد السيستم سي تابيتوي لي تمثل تاكي صح دابو يتوابنا في بارمي لي براتيك نينس سي لي زاساسينا لي كريم بوليتيك نير لي زاساسينا بوليتيك دونك انت دابو نزرا بلي يتوابنا في لا فيولونس لا فورس la manière la liquidation politique tous les adversaires tous les hommes politiques valables qui ont changé d'ailleurs Azamoul parmi Azamoul علي مسيلي السيني c'est-à-dire كان يعني تدرتيس في زرفان ومدان في توكدوت دونك مادام الا ودافوي غاس ما الا 20 سنه ينقرا ولاش وزرا راجل الجزائر قسمي عبد القادر حشاني الم اذا c'est-à-dire ولاش دي زاساسينا بوليتيك باسكو لو كونتاكت اكتويل ولاش لا بوليتيك الجزائر دونك نغان تسرتيت c'est-à-dire نغان تسرتيت فوق تسرتيت دونك c'est-à-dire داينين نغان c'est-à-dire كاع 20 سنه ينقرا متفليقا نغان تسرتيت وسلي كي دينا لي زون بوليتيك دونك اللي كيدير تسرتيت زيك نقن لي انديفيدو تورا نقن لا بونسي بوليتيك لاكتيفيتي بوليتيك جوستومون تورا ما نهضر جوستومون في السينا بوليتيك ثمرة الجزائر يمكن هذا كان في دافوغا خاطر باريكس اقري شوي جون شوي باريكس بيتاتر لو جون داكي مي لا بيتيت اكسبيريونس سيغ ديزون عرفت فيها كي قاش يطيح نورا بليك لي زاساسينا بوليتيك سي با اوتوماتيكمون سون ليي او بوفوار خاطر نزرا بليك يا دي زاساسينا كي اون تيتي اوركستري بار بار des خراج جمذانان dans un but un petit peu net voilà l'assassinat de Matou Blounas par exemple c'est le flou qui tourne autour de l'assassinat de Matou Blounas non déjà ça c'est avant déjà 62 on aura l'assassinat لأنه قال يقارن بليك مباركة منقلات tout ça venant de jusqu'à la révolution ou des révolutionnaires ils ont assassiné des gens là هذا حقد vers l'assassinat de Aban l'assassinat de Aban de la réalité, c'est une guerre de leadership. C'était pas Bon, il y a la liquidation physique, donc l'assassinat, c'est sûr. Il y a aussi l'assassinat politique, c'est-à-dire que c'est قولاون العباد دونك وغالنا امي الغاشيه واش اللي عندك واش با Donc, c'est un peu plus grave, puisque tu as l'assassinat de masse. Voilà, de masse. D'ailleurs, quand on a تواليم d'après شو كيظهرون وجدود الجزائر ودين طيقاره ذاينوش اللي على شغل ثمسلتني هنيني نهنيك نقيم كان ترونكيل سي تو كون واخد ثاني تبغى ملي كنا نقدم نمشي نوالا تو غا ثمسلت كين علي مسيلي مدنو غا الغرس في السيافور بك été assassiné en 87 jusqu'à maintenant on ne sait pas qui enfin on sait وين فين غانا فندي الجزائر mais officiellement il est en Algérie mais le pouvoir n'a rien fait pour punir la personne qui n'a jamais fait quoi que ce soit mais les assassinats jamais c'est parmi tant d'autres à la Sapoussane il n'y a pas eu de condamnation la même chose pour Chekib Khalil bon on ne parle pas de l'assassinat mais il a fait un assassinat économique par rapport à وين يقوكر وين يقدم اولا قالوا سي طاهر ساعه دقيقه ديال عنايا تزوارين انديفيدوالي دو ماساكي امرت مني غاينات اكوا ساكينات نكونساكري علي مسيلي باسكو سي ان غراند توم علي مسيلي سي ان غراند توم علي مسيلي سي لوم دو كونسنسوس علي مسيلي ذنتسا يكف كان هنا تاخذ ديما مزوارو يقنو غندا مزوارو في البلوراليزم هنا بوليتيك ديال الجزائر نعم محسوب علي مسيلي سي لامي دو تو لي زوبوزون علي مسيلي دوينا يدي شوف شحال جزائريا دوينا يري فاسن لا جوستيس فرنسا
يقفغانا تنتوي على الحبس بارسكو ils sont opposants au pouvoir algérien depuis 2019 سمحي كي كمية خاطر مسيليا دي فرنسا سي امبورطون وين كالدنيا لو سول يدي روحن سي ان كريفينا ناس بوينات لا ليغ كومونيست ريفولوسيونير لو سول des lisons politiques en France, même la Ligue des droits de l'homme, même les syndicats, les avocats, et pourtant c'est un avocat, c'est Youn Dixon. Youn Dixon, il est mort. Et malheureusement, il y a un Guinée. Est-ce que c'est Guinée? C'est juste pour montrer qu'il va démontrer Chab Zeri, il y a quelque chose d'important. C'est présenté. Elle était à la tête pour le RND, c'est quoi Bachakini, elle est comme ça, Riwant, Youtriwant, c'est-à-dire ça montre باللي les histoires qui ليكلون ايو كان لان ليكلون ديال الجزائر اشي مي هو تاكينا راه كون جوستيس اشي مدنا انا نويقل غن خضار اشي مدنا انا نويقل غن عبنا رمضان اشي مدنا انا نويقل اشي مدنا انا نويقل غن كريم نا غي سون داكور بلي لي كريم غينيا اي سون توس داكور اين داساسيني دو ستادير لو كريم نون با سولمون اين اين جو بونس كو اين لي كريم ماشي مهن غير كان يون لو كريم ديغن ماذا قلا ثم بيشي راين لونكيت درون ما الا تجير لي زاساسان اي حون ديال الجزائر حسن يكون لي بارتي بوليتيك نوثني يا كوزينينات دونك هذا ساكويش لونكيت في تنميتي كيك مثلا طارسي سيري هذا مغنى السيرتي تاك شكراطاس مثلا سمير بواليلي هذا مغنى السيرتي هذا مدبر نو كان فانا شكراطاس ايميت لا دوكيناك مثلا بس بالجود هذا مغنى السيرتي تنمير تمقراط بيان سور تتصغرا متر كاسيوي حوريه تنمير تمورتماتكي افوكات تنمير تمقراط مثلا استعمال قدر تيغارا بوهيل بوسكا كون شكراطاس ايميت قيم كنا في كاميرا تمزوت ندينا قيم لنا ربي السلام عليكم